كيكي او دام ده بدر ده غزا واقع ده عبد الرحمن بن عوف اغا واقع ده وستم معلومه ده اغا دو زوانان ما شوماناني چه خواه درالو معاذ بن عفراء او معاذ بن عمرو بن الجموح دوانو نمونا معاذ نو عبد الرحمن بن عوف ويدا مشر صحابي ده ويزه ده بدر بورز ولالو ما مسلمانانو بده منسكي ويچه خي طرف تميوكتو وقست تميوكتو نو زما خي او قستا دا انصارو دو الکان ولارد حديثة اسنانوهو ما نو دير وارا وارا دي نو اما پا دي زلقی ہوئی چرتا زوانان میں خواکی ولارد وینو دیکھا چی با دیسی وقت کی سنگ ملگره پکاری تکڑا ویسی تو جنگ پا دوران که خواکی دیو ختم بودائی ملگره یا اوڑکی ماشو نو سڑای جی اس کے دشمن پا ما بنی عملہ کرو دی زمان سے دی پاک ولیش عبد الرحمن بن عوف سے خبر ہو جلے جلے خواگی کم ولاد دی دا دیسی زوانان دی جی زمانگا گا دا ما شماران دی و زوانان دی و زمانگا گا زوانان ما شماران دی یعنی زمانگ دا دی وقت دیر شکال آگا تب مور پلار ہوئی ما شم دی ہوئی لگا کتاو تا ہوئی دی پلار تا ہوئی چرا دی زوکی دی دا مشکل یارا ما شم دی اللہ بے پوک خیلی دی ما شم سم عمر ہے وز پا اسکی که سنگا کنا نا ناوی دا دخو درشم کاد رو آنت او پینزیش تو چی دا پینزیشو کالو دا درشو ماشوشو نبی سلامون علی الدنیا پا دنیا بانی سلام دی زخو دی ملگرو تا داوی منسو درسونی کیویلی مای دی ماشوم تم ماشوم ماشوم پا مکا مکاوی کور کی دی ماشوم تم وای دا دا وو اتو کالو جلوی زویت سلی پرید چیر دب دی غوگونو کی دا ٹکی پروزی تسی تسڑی چی دیو ایزا دا پلانے کار نکو ما شوانا اکسر بھی گنزے نکو انہا تو بے کی تسڑی زا خیر دا تصبرو که تسڑی پا دی ٹکی عدد کا اب ما شوم دے و ما شوم دے و ما شوم دے و ما شوم ازوان دیر شو تو رسی و بیان پزڑے کی ویزا باشو اخو ویزا تا باشو زکی جی اگو را لوی کڑے دیسی دے ما شوم و ما شوم نہ دا آگا پختنو اسطلاح دا کافر معشوم ہی گئے چیز دیر شو کارو سڑا تا معشوم ہوئے اس دا دب خواہ کی معشومانا ہے ولاد دا دی معشومانا ہے خود دی زوانا ہے وی دی یو زدی سی او عالم دا سی پسنگلہ یا پا گوتا دی سی وی ما تاوی چی یا عم اترا سمر قدر من خلق تی یعنی اس لئے ماشوماناو تا گورا تنکی علاکانو تا گورا عدب تا گورا اولار پا کم زکیری دیتا گورا ترا ایماو تی چی سمسل دا ویجی تا بو جہل پیجنی دوی ولی نی پیجنی بو جہل نا نا انصارو کیو دو ملیری لارے اما رتووی مدوز ادکان ولارو دا انصارو نو انصار دا کم زیدی مدینی دا دو خونی لید را ابو جہل ابو جہل چیشو تی پیجنی ایو موتو جاو پیجن نو ایو موتوی چی روارت تپی سکی ابو جہل تسکی وی ما تیوی چی ما تا خلق ویری دی چی دب پیغمبر دیر تنگو او زمان دی پا اللہ قسمی کمی ولی دو کنان نو یا با می وجنی یا با وجرام از داد آقا وقت ما شمالان دی وی ما دی تعجبو کن وی دی که دی بل لاسرام ادویم چو ولارد آقا قشن خبرتو که ترا بو جهر و مجه بو جهر سکی وی پیغمبری تنکره منتخل کویلی پریدوی نا وی چما دیسی دی مشرکانو دیر دلی توکی تونو ابو جہل میں ولی دو یجولو فی الناس دی خلقو کی تاوی گرہ تاوی یو زی تیزی بل زی تیزی ما شرد ویما ہوتی جد دگا جاتا سو جیتا پوس کوئی او دوانو من دیکھلی دید دی خبر سر من دیکھلی او دوانو گزارونو کلو حتی قتلات ردی جس رائے مردار کو یعنی دی ما شمارانو دی دو دی امت فرعون را پرزا ولی دی بیدوان پیغمبر صلی اللہ علیہ وسلم پسیرالو زیر ہے رہو
دوان را روان دي زير را وڑی چیئنی آگا تی چی تنگ ہو لے آگا دل منگا زیت رسول لے نو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہی تاسو کی چا وجہ لے ہر یوی ما وجہ لے اسو خیر تو بیز کو خیر تو پکار زکی دوان دا وہ کی چا وجہ لے ما وجہ لے خانوی حل مسحتو ما سی فی کما تاسو آگا پولی توری دوینو نگو ندی سپا کری وینا نا ندی وینا بلا اسم پرت ویو خائی ادوان توری لسی وکوی ویتاسو دوانو وجہ لے خدوم رد اے معاذ بن عمر یو معاذ بن عفراد یو دے معاذ بن عمر بن الجموع عمر بن الجموع بھی جنے گا گوڑ شہید دادا کا زوے گا او چھے پلاری آگا شہنی زوے دی سی وی معاذ بن عمر طریقہ دارے چھے سوک سوک مردار کی کنو نو سامان دادا دا کپا نصیب کی رسی دلتا دعوی سوک سان کی دعا نو دا سامان با دا چا رسی دا بجاہل سر چکم دے نوی سامان با معاذ بن عمر لور کی حالانکہ وی وجلے دوانو نو چی دوانو وجلے دنو یو لسنگ سامان ورکے نو دا گی وضاحت تا دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تورو توکتو نو تا پتہ ہو لگی دی چی شرک شیوی دوان دی یعنی زکر چی دوانو پا تورو بندی وی نا پرتدا خود دی معاذ بن عمر دا توری نا دا معلوم کرا چی دا دا تور دا اگر پا دی بدن کے دیر تلی دا دا دی گزار اگر خراب کرے دی دا اگر وی نا معلوم کرا چی دا دا تور جوار تلی دا او چی دا جوار تلی دا نو دی خراب کرے دی زکر وطوی وی نا پیشتی ہو کنا نو دا دا پیغمبر صلی اللہ علیہ وسلم سلے او خیار جو یعنی بل انسان لدہ پیسہ لے راوڑا تھا چی دو کسان دعوہ کی چی منگو جلے یعنی دی طرف ذہن سنگ زی او ذہن و دزیم نا چی تورا باندی وی نشتی اندی وی نی نی دا معلوم کرا چی دا چا گزار پی زورا ورو نو دی تا خورا سیدو چی دوانو مردار کردے خودی یو پا کلاش دیر دے اوگا معاذ بن عمر دے نو آگا تیوی چی سامان دا بو جہل چی سدے آگا ستاشو خواہ دکشان یو بلد او خیارتو بواقعا لکہ ما تاو سجدہ مثال دے گوار نور خود پیغمبر سیرت تالیف ندیا پوری طول او خیارتو با او خیارتو بتی جابر ابن عبداللہ وی منگا یو غزال تلیو او دا بنو المستر قزاوا نو دا مہاجرین یو کس راولا گیدو دا انصارو یو کس لے سپیڑا ورکڑا پا دیخ پا باندی